السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، میں پوری بلوچ برادری، پورا ڈی جی خان، پورے ڈی جی خان جتنے وی برادریاں ہن، خاص طور تے بلوچ برادری، میں ساری بلوچ برادری ڳالھ کریندے پیوں ویلے منڈے دی، ویلا منڈا وائرل کیویں تھیا ہا؟ تے اوندی وی وݙی ساری سٹوری ہے، تہاکوں میں ساری سٹوری سمجھینداں۔ تے سارے نال رہسو، ویڈیو پوری ݙیکھسو سنگت۔ اتھاں میں پیر رکھیساں، ولا ݙکھائے تلے کیویں ویندے پیر۔ ݙیہدے پیو سنگت۔ دلدل ہے، دلدل۔ السلام علیکم دوستو، میں انصر عباس تے تساں ݙیہدے پیو میرا فیس بک پیج تے یوٹیوب چینل۔ چینل کر گھنو سبسکرائب تے ولا کریندے ہیں مزیدار ویڈیو شروع۔ تے جیڑھے دوست ویڈیو فیس بک پیج تے ݙیہدے پیو، پیج کوں فالو کر گھنو، زیادہ زیادہ لائک، کمنٹ، شیئر ہی کر ݙتا کرو۔ کیا ہے وے؟ ہیں؟ ارسلان ایسی شے کیتی ٻیٹھے، جوس ہی کیتی ٻیٹھے، اڄاں روندا ہی ٻیٹھے۔ ایندے نال ہݨ کیا کروں ݙسو تساں؟ کیا کروں میں تیرے نال؟ شے کھا۔ چھل ایکوں، چھل۔ چھل ایکوں۔ موسم دی جیڑھی صورت حال ہے سنگت، موسم اونویں تے ہفتہ تھی ڳئے، چٹکے کانی نکلدے پئے، اصلوں جھڑ ہی جھڑ بݨیا کھڑے تے اڄ وی چٹکا کانی جھڑ ہے پیا۔ اچھا، سئیں اے بارشاں ݙیہدے پیو جیڑھیاں کھڑ ڳئن تے گھاہ نکلدا پئے، ݙیہدے پیو۔ اچھا سنگت، اے ملیر سیرا دبئی کنے کمنٹ کیتی پیا تے او آہدے ٹبے چوک تے ویڈیو بݨا تے سیکوں ݙکھال۔ ڄلدے پیوں اُݙے سپیشل اوندے کیتے ٹبہ چوک ڄل ݙکھلیندوں، اتھائیں ویڈیو بݨیندوں۔ سنگت سارے نال رہسو، ویڈیو پوری ݙیکھسو۔ کیݙے ویندا پئیں؟ ٹھیک ہی، تکڑا ہی؟ طبیعت ٹھیک ہے؟ بݨاؤ سئیں پلیٹ۔ ناشتہ کریندے پیوں پچھلے ٹائم والا۔ مٹھے چاول مکس ہو نا جی؟ نہ، خالی نمکین۔ مٹھے ہن پئے ڳئے۔ ہاؤ۔ چاول چیک کرو سنگت، ہیں دھوئیں تازے تازے۔ اے سلاد چیک کرو۔ مٹھے چاول ہن پئے ہیں۔ واہ سر واہ۔ نہ نہ، میں نہ۔ نمکین۔ اچھا سنگت، کل والی ویڈیو دے وچ تساں ݙٹھا ہوسی، جیندے وچ اساں ڳئے ودے ہاسے دربار والی سائیڈ، دو چار یاریں تے ویڈیو بݨائی ہاسے تے تہاکوں ماحول ݙکھا لیا ہاسے۔ تے اڄ اساں آئے ودے ہیں یار علی والے پہاڑیں دو۔ اے پچھوں سامݨے دے پہاڑ دے اُتے یار علی لکھیا کھڑے۔ بندے وی اوہے ترائے اوں کل جیڑھے ہاسے۔ تے جیویں امو خان وعدہ کیتا جو کل والی ویڈیو وچ جو سویرے آکھیا میں شعر سݨویساں، اڄ ایندے کنے شعر سݨسوں سنگت۔ ڳالھ کریندے پیوں ویلے منڈے دی، ویلا منڈا وائرل کیویں تھیا ہا؟ تے اوندی وی وݙی ساری سٹوری ہے، تہاکوں میں ساری سٹوری سمجھینداں۔ ویلا منڈا وائرل ایں تھئے سنگت، جݙاں پہلے تساں اے ویڈیو ݙیکھ گھنو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، میں پوری بلوچ برادری، پورا ڈی جی خان، پورے ڈی جی خان جتنے وی برادریاں ہن، خاص طور تے بلوچ برادری، میں ساری بلوچ برادری کولوں ہتھ جوڑ کے معافی منگداں کہ میݙے کولوں ہک چھوٹی جہی غلطی تھی ڳئی، تہاݙی شان وچ گستاخی تھی ڳئی۔ اساں ہک چھوٹا جہاں مذاق کیتا ہئی، ساکوں نہیں پتہ کہ ساݙا مذاق اتنا وݙا غلط موڑ گھن کے ویسی۔ تاں میں دلی طور تے ٻہوں زیادہ شرمندہ ہاں تے میں پوری بلوچ برادری دے اڳوں ہتھ جوڑ کے معافی منگداں کہ ساݙی غلطی کوں معاف کر ݙیو۔ تاں نیکسٹ ٹائم ایویں دی غلطی اساں بالکل نہ کریسوں۔ تہاݙا احسان ہوسے ساݙے اُتے۔ ویڈیو ݙیکھ گھدی ہوسے وے، اے ویڈیو انہیں ݙیہاڑیں دی ہے جݙاں ویلے منڈے دا مسئلہ تھیا ہا ڈیرہ غازی خان والے نال، یعنی اساں وی ضلع ہکو ہے، ڈیرہ غازی خان ہے۔ تے انہیں جیڑھیاں غلط ڳالھیں کیتیاں ہن، بھئی اے ادھے کپڑے پیندن تے منجلیاں ٻدھیندن تے دھندے کانی۔ تے ہنائیں ݙیہاڑیں کنے اتھوں ڈیرہ غازی خان والے جیڑھے، خاص کر جیڑھے سعودی دبئی ہن، انہیں بندے کوں چاتا، ڳالھیں مندے، یہ وہ فلان ڈھینگ۔ تے پچھے جیڑھے لوک ویڈیو ݙیہدے ہن، بھئی ویلے منڈے ڳالھیں کڈھی پئن، بھئی ولا ݙیکھوں ویلا منڈا ہے کینجھا، کیا آہدا پئے ویڈیو دے وچ۔ لوکی سرچ کر ݙتا یوٹیوب تے، اوندے ویڈیو آ ڳیاں، ویڈیو ݙیکھݨ لڳ ڳئے تے اوندے چینل کوں سبسکرائب کیتو نے تے ویڈیو ہک دفعہ یعنی بندہ یوٹیوب تے کہیں دی ویڈیو ݙیکھ گھنے تے اوندی ویڈیو وی آٹومیٹک آ ویسی۔ تے ہیں وجہ کنے ویڈیو اوندیاں لوکیں توں پہنچدیاں رہ ڳیاں، تے ہیں وجہ کنے اڄ تاݨی اوندے 8-9 لکھ سبسکرائبر ہن یوٹیوب دے اتے۔ میں آکھیا چلو دوست نال ٻٹ گپ لوں چا تے انہیں کوں تھوڑا جیہاں سمجھاؤں چا، لیکن ڳالھ ہے سنگت، تساں ساکوں سپورٹ نہیں وے پئے کریندے یار، مہربانی کیتی کرو۔ یوٹیوب دے ویو، میں ہک پہلی ویڈیو وچ تہاکوں سمجھایا ہامی، ٻاہے کنے اچھا حال احوال کریں تہاݙے نال کھڑے کھڑے میں تھک پوساں، تساں ہی اٹھے کھڑے ہوسو، تھک پوسو۔ اوندی وجہ ہے تساں ہی ساکوں سپورٹ نہیں وے پئے کریندے۔ میں پچھلی ویڈیو دے وچ ݙسیا میں تہاکوں، یوٹیوب دے اتے ویو ٻہوں گھٹ آندے پئن۔ ہݨ کل ہک ویڈیو سٹی ہے، اڄاں تاݨی او 11-12 ویو تے کھڑی ہے تھئی۔ مہربانی کرو سنگت، سپورٹ کرو، چینل کوں سبسکرائب کرو، ویڈیو ݙیکھو، ساݙیاں محبتاں ونڈو۔ امو خان گھن اڄ ہمت کر، کوئی شعر مہر سݨا ݙے۔ شعر سݨویندے پئے سئیں۔ سنگت تہاݙے سانگے سپیشل۔ محبتاں۔ وفا دا ورکھا جو پاڑ چھوڑی۔ ہوویں۔ اے ہاں غریباں دا ساڑ چھوڑی۔ آخری۔ اڄݨ وی شاکر ناراض توں ہیں، اے وسدا دل وی اڄاڑ چھوڑی۔ ہوویں، آخری۔ سنگت تہاݙے سانگے سپیشل ہے۔ محبتاں۔ محبتاں ونڈائے۔ یار کوں ساݙے کوں سپورٹ ہی کرائے، مہربانی کرو تہاݙی۔ خاص کر یوٹیوب تے۔ ہاں سئیں، مہربانی تہاݙی۔ محبتاں۔